السلام عليكم، ازيكم يا جماعه؟ عاملين ايه؟ اخباركم ايه؟ يا رب تكونوا بخير وعلى خير. الحقيقه ان انا في كل بدايه فيديو لازم عليا ان انا اشكر كل واحد فيكم كتب لي كلمه حلوه في تعليق او عمل لي لايك على فيديو او سند قناتي او دعمها، لان انتوا دايما واقفين في ظهري ودايما بتساندوني ودايما بتدعموني ودايما بتخلوني عاجز عن الشكر. بجد يا جماعه انا ممتن لكل واحد فيكم شاف لي فيديو او عمل لي لايك على فيديو او كتب لي كلمه حلوه في تعليق على فيديو ليا. انا بجد مش لاقي اي كلام اقوله اعبر بيه عن سعادتي ومدى امتناني ليكم. ويا رب دايما نكون مع بعض في الخير، ويا رب دايما القناه دي تكبر وتكبر، عشان دي اصلا قناتكم انتوا، وان شاء الله دايما مع بعض من نجاح لنجاح ومن تقدم لتقدم. هي يا جماعه بلد الجزائر بلد عظيمه جدا وبلد جميله جدا وبلد ما شاء الله عليها بجد. ربنا يحفظ الجزائريين ويحفظ الجزائر ويحفظ كل اهلها الطيبين. البلد دي يا جماعه مهما نقعد نقول ونعيد عليها مش هيكفينا كلام، ولا هنخلص ولا اصلا هنوفيها حقها، عشان بجد البلد دي يا جماعه كل يوم بتبهرنا، وكل يوم بتطلع لنا حاجه جديده، وكل يوم بتطلع لنا مخترع جديد، وكل يوم بتطلع لنا موهبه جديده، وكل يوم بتثبت لنا ان هي بلد مش ليها تاريخ مشرف بس، ده ليها حاضر مشرف، وان شاء الله هيكون ليها مستقبل مشرف كمان. بجد يا جماعه انا مش لاقي اي كلام اقوله اوصف سعادتي ببلد عربيه، ببلد مسلمين زي بلد الجزائر. يا رب دايما يحفظ اهل الجزائر، ويا رب دايما يحفظ ارض الجزائر، ويا رب دايما يعلي من شأن الجزائر. Nous sommes aussi entretenus sur l'agression injustifiée de la Russie contre l'Ukraine. Je souligne que ce conflit n'est pas une guerre européenne, pas uniquement une guerre européenne. Elle se tient sur le territoire de l'Europe. Mais c'est un défi majeur pour le monde entier, puisqu'il s'agit d'une attaque au fondement du droit international. Et pour cette raison, l'Union européenne soutient l'Ukraine d'une façon politique, militaire, financière et humanitaire. Et nous continuerons à le faire, autant que possible et autant que nécessaire, aussi longtemps qu'il le faudra. Et j'invite l'Algérie à se joindre aux efforts engagés pour arrêter cette guerre. Pour arrêter cette guerre injustifiable et atténuer son impact économique et humain sur le monde entier. هذا وجمع غداء عمل بين رئيس الجمهورية والممثل السامي للاتحاد الأوروبي للشؤون الخارجية والسياسة الأمنية نائب رئيس اللجنة الأوروبية جوزيب بوريل فونتيليس بحضور إطارات سامين من الجانبين، عن الجانب الجزائري مدير ديوان رئاسة الجمهورية السيد عبد العزيز خلف، الأمين العام لوزارة الشؤون الخارجية والجالية الوطنية بالخارج عمار بلاني، ومدير عام أوروبا بوزارة الخارجية السيد محمد أمين بن شريف، وعن الجانب الأوروبي سفير ممثلية الاتحاد الأوروبي بالجزائر السيد توماس إيكارت، مديرة شمال إفريقيا والشرق الأوسط بالاتحاد الأوروبي السيدة هيلان لوغال، ورئيس ديوان الممثل السامي للاتحاد الأوروبي السيد رافائيل دير. Nous sommes aussi entretenus sur l'agression injustifiée de la Russie contre l'Ukraine. Je souligne que ce conflit n'est pas une guerre européenne. Pas uniquement une guerre européenne. Elle se tient sur le territoire de l'Europe. Mais c'est un défi majeur pour le monde entier, puisqu'il s'agit d'une attaque au fondement du droit international. Et pour cette raison, l'Union européenne soutient l'Ukraine d'une façon politique, militaire, financière et humanitaire. Et nous continuerons à le faire. Autant que possible et autant que nécessaire, aussi longtemps qu'il le faudra. Et j'invite l'Algérie à se joindre aux efforts engagés pour arrêter cette guerre, injustifiable et atténuer son impact économique et humain sur le monde entier. بعد ما شفنا الفيديو وبعد ما شفنا جمال الجزائر وروعة الجزائر وعظمة الجزائر، أنا بجد مش لاقي أي كلام أقوله أعبر بيه عن مدى سعادتي ومدى فخري ببلد عربية وبلد مسلمين زي بلد الجزائر. يا رب يحفظ أهل الجزائر ويحفظ أهلها الطيبين ويحفظ أرض الجزائر، اللهم آمين. أنا في نهاية الفيديو أتمنى إن يكون الفيديو عجبكم. لو أول مرة تشوفوني يا ريت تعملوا لايك للفيديو واشتراك في القناة وتكتبوا لي تعليق محفز يشجعني. السلام عليكم.